سلام سلام فتواتن كبرانن أمن العالم تركو نيشان علي بيتسب ببزلهم هو سلامكم بزحترف هي لي كبرات حواتي انكو عدما ناوشان علي بسلام مزاخوب نيلو ما عندي فيديوز هاون كعا كم تلومد علتاو شرفي بسألي معلاقا ويكعا بحوالا كندين هو نزمل حابيرنا كرينا سكعبي لفز آمن خطكتاتلو بآخرتي عدم نشان علي حدش تزخونكم سابسكرايب نبارا زخونكم كعا لايك شير ناقوركم نختا برتاتعني بتحتنا يلاو لايك شير نتقور لي كعا كابلبي إنا مسكن كويا لما عندي تحساس عسرت حدا ويكعا ديسمبر 10 زرزر هاجرات كمني أمريكا دولار يورو سويس فرانك كندا دولار أستراليا دولار تشاينا يوهان باوند سترلينج كويت يونايتد عرب أمريك درهم سعودي عرب ريال عمان ريال جوردان بحرين وزت زغولينا كرئيس النايت أنحيت لايك شير سبسكرايب مقاري ترسعو بمجمرة أنريو ناي أمريكا دولار يتخون ناي أمريكا دولار بنا إثيوبيا نقد بانكي 251 قرش الندوي 61 سنتيمن كشرف كيلو 100 دولار 15 شحن 160 يمزقلو مالتيو دولار بناي وغاغن بانكي 255 قرش الندوي 0.6 سنتيمن كشرف كيلو 100 دولار 15,506 يمزقلو دولار بناي إثيوبيا بلاك ماركت في كعا بحوالا 285 قرش الندوي 9.5 سنتيمن كشرف كيلو 100 دولار 18,509 قرش يمزقلو مالتيو كامنايت مالها عميسو وسخ أرئنا نيهو قتلنا نريو يورو يكون يورو بنا إثيوبيا نقد بانكي 276 قرش الندوي 5 سنتيمن كشرف كيلو 100 يورو 17 شحن 650 يمزقلو يورو بناي وغاغن بانكي 282 قرش الندوي 30 سنتيمن كشرف كيلو 100 يورو 18 شحن 230 يمزقلو يورو بناي إثيوبيا بلاك ماركت ويكعا بحوالا 217 قرش الندوي 75 سنتيمن كشرف كيلو 100 يورو 21 شحن 775 قرش يمزقلو مالتيو قصيرنا نريو ناي سويس فرانك يكون ناي سويس فرانك بناي إثيوبيا نقد بانكي 284 قرش الندوي 96 سنتيمن كشرف كيلو 100 ناي سويس فرانك 18 شحن 496 قرش يمزقلو ناي سويس فرانك بناي وغاغن بانكي 291 قرش الندوي 20 سنتيمن كشرف كيلو 100 ناي سويس فرانك 19 شحن 120 يمزقلو ناي سويس فرانك بناي إثيوبيا بلاك ماركت ويكعا بحوالا 233 قرش الندوي 71 سنتيمن كشرف كيلو 100 ناي سويس فرانك 23 شحن 371 قرش يمزقلو مالتيو قصيرنا نريو ناي كندا دولار يكون ناي كندا دولار بناي إثيوبيا نقد بانكي 207 قرش الندوي 55 سنتيمن كشرف كيلو 100 ناي كندا دولار 10 شحن 755 قرش يمزقلو مالتيو ناي كندا دولار بناي وغاغن بانكي 110 قرش الندوي 82 سنتيمن كشرف كيلو 100 ناي كندا دولار 11 شحن 82 قرش يمزقلو كندا دولار بناي إثيوبيا بلاك ماركت ويكعا بحوالا 234 قرش ندوي 76 سنتيمن شرف كيلو 100 ناي كندا دولار 13 شحن 476 قرش يمزقلو مالتيو قصيرنا نريو ناي أستراليا دولار يكون ناي أستراليا دولار بناي إثيوبيا نقد بانكي 98 قرش ندوي 71 سنتيمن كشرف كيلو 100 ناي أستراليا دولار 9871 قرش يمزقلو ناي أستراليا دولار بناي وغاغن بانكي 101 قرش ندوي 12 سنتيمن كشرف كيلو 100 ناي أستراليا دولار 10 شحن 112 قرش يمزقلو مالتيو أستراليا دولار بناي إثيوبيا بلاك ماركت ويكعا بحوالا 122 قرش ندوي 96 سنتيمن كشرف كيلو 100 ناي أستراليا دولار 12 شحن 369 قرش يمزقلو مالتيو قصيرنا نريو
ናይ ቻይና ዩሃን ክኸውን ናይ ቻይና ዩሃን ብናይ ኢትዮጵያ ንግዲ ባንኪ 21 ቅርሺ ነጥቢ 03 ሳንቲምን ክሸረፍ ከሎ 100 ናይ ቻይና ዩሃን 2103 ይመጸሎ ማለት እዩ። ናይ ቻይና ዩሃን ብናይ ወጋገን ባንኪ 21 ቅርሺ ነጥቢ 56 ሳንቲምን ክሸረፍ ከሎ 100 ናይ ቻይና ዩሃን 2156 ቅርሽን ይመጸሎ ማለት እዩ። ናይ ቻይና ዩሃን ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት ወይ ከዓ በሐዋላ 26 ቅርሺ ነጥቢ 41 ሳንቲምን ክሸረፍ ከሎ 100 ናይ ቻይና ዩሃን 2641 ቅርሽን ይመጸሎ ማለት እዩ። በመቀጻል ንሪኦ ናይ እንግሊዝ ፓውንድ ስተርሊንግ ክኸውን ናይ እንግሊዝ ፓውንድ ስተርሊንግ ብናይ ኢትዮጵያ ንግዲ ባንኪ 204 ቅርሺ ነጥቢ 80 ሳንቲምን ክሸረፍ ከሎ 100 ፓውንድ 20480 ይመጸሎ። ፓውንድ ብናይ ወጋገን ባንኪ ፓውንድ ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት ወይ ከዓ በሐዋላ ደቃቢት ወይ ፓውንድ ስተርሊንግ ብናይ ኢትዮጵያ ንግዲ ባንኪ 198 ቅርሺ ነጥቢ 33 ሳንቲምን ክሸረፍ ከሎ 100 ፓውንድ 19833 ቅርሽን ይመጸሎ። ፓውንድ ብናይ ወጋገን ባንኪ 204 ቅርሺ ነጥቢ 80 ሳንቲምን ክሸረፍ ከሎ 100 ፓውንድ 20480 ይመጸሎ። ፓውንድ ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት ወይ ከዓ በሐዋላ 248 ቅርሺ ነጥቢ 75 ሳንቲምን ክሸረፍ ከሎ 100 ፓውንድ 24875 ቅርሽን ይመጸሎ ማለት እዩ። ቀጺልና እስካብ ሕዚ ክንሪኦ ጽናሕና ናይ አውሮፓ ሃገራት ይመስል ነይሩ። ቀጺልና ንሪኦ ከዓኒ ናይ ዓረብ ሃገራት ክኸውን ካብ ናይ ዓረብ ሃገር አቅዲምና ንሪኦ እታ ብዓለምና ኣብ ቀዳማይ ደረጃ ተሰሪዓ ትርከብ ብኽባር እተሽርፍ ናይ ኩዌት ዲናር ክኸውን ናይ ኩዌት ዲናር ብናይ ኢትዮጵያ ንግዲ ባንኪ 484 ቅርሺ ነጥቢ 95 ሳንቲምን ክሸረፍ ከሎ 100 ፓውንድ 48495 ቅርሽን ይመጸሎ። ፓውንድ ብናይ ወጋገን ባንኪ 495 ቅርሺ ነጥቢ 12 ሳንቲምን ክሸረፍ ከሎ 100 ፓውንድ 49500 12 ቅርሽን ይመጸሎ ማለት እዩ። ፓውንድ ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት ወይ ከዓ በሐዋላ 604 ቅርሺ ነጥቢ ይቅርታ ናይ ኩዌት ዲናር ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት ወይ ከዓ በሐዋላ 604 ቅርሺ ነጥቢ 90 ሳንቲምን ክሸረፍ ከሎ 100 ናይ ኩዌት ዲናር 60490 ይመጸሎ። ቀጺልና ንሪኦ ናይ ዩናይትድ አረብ ኤምሬት ወይ ከዓ ናይ ዱባይ ድርሃም ብናይ ኢትዮጵያ ንግዲ ባንኪ 41 ቅርሺ ነጥቢ 26 ሳንቲምን ክሸረፍ ከሎ ሽሕ ናይ ዩናይትድ አረብ ኤምሬት ድርሃም 41026 ቅርሽን ይመጸሎ። ናይ ዱባይ ድርሃም ብናይ አዋሽ ባንኪ 44 ቅርሺ ነጥቢ 10 ሳንቲምን ክሸረፍ ከሎ ሽሕ ናይ ዱባይ ድርሃም 44010 ቅርሽን ይመጸሎ ማለት እዩ። ናይ ዱባይ ድርሃም ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት ወይ ከዓ በሐዋላ 50 ቅርሺ ነጥቢ 60 ሳንቲምን ክሸረፍ ከሎ ሽሕ ናይ ዩናይትድ አረብ ኤምሬት ድርሃም 50061 ቅርሽን ይመጸሎ ማለት እዩ። ክብራት አሕዋተይ ቀጺልና ንሪኦ ናይ ሳዑዲ ዓረብ ሪያል ክኸውን ናይ ሳዑዲ ዓረብ ሪያል ብናይ ኢትዮጵያ ንግዲ ባንኪ 43 ብናይ አዋሽ ባንኪ 43 ቅርሺ ነጥቢ 04 ሳንቲምን ክሸረፍ ከሎ ሽሕ ናይ ሳዑዲ ዓረብ ሪያል 43004 ቅርሽን ይመጸሎ ማለት እዩ። ናይ ሳዑዲ ዓረብ ሪያል ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት ወይ ከዓ በሐዋላ 49 ቅርሺ ነጥቢ 55 ሳንቲምን ክሸረፍ ከሎ ሽሕ ናይ ሳዑዲ ዓረብ ሪያል 49055 ቅርሽን ይመጸሎ ማለት እዩ። ቀጺልና ንሪኦ ናይ ኦማን ሪያል ክኸውን ናይ ኦማን ሪያል ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት ወይ ከዓ በሐዋላ 483 ቅርሺ ነጥቢ 48 ሳንቲምን ክሸረፍ ከሎ 100 ናይ ኦማን ሪያል 48348 ቅርሽን ይመጸሎ። ቀጺልና ንሪኦ ናይ ጆርዳን ዲናር ክኸውን ናይ ጆርዳን ዲናር ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት ወይ ከዓ በሐዋላ 232 ቅርሺ ነጥቢ 55 ሳንቲምን ክሸረፍ ከሎ 100 ናይ ጆርዳን ዲናር 26255 ቅርሽን ይመጸሎ ማለት እዩ። ቀጺልና ንሪኦ
ናይ ባህሬን ዲናር ክኸውን ናይ ባህሬን ዲናር ብናይ ኢትዮጵያ ብላክ ማርኬት ወይ ከዓ ብሓዋላ 493 ቅርሺ ነጥቢ 16 ሳንቲምን ክሸረፍ ከሎ 100 ናይ ባህሬን ዲናር 49316 ቅርሺ ይመጸሎ። ናይ ሎማዓንቲ ዝነበረ ዕለታዊ ሸርፊ ታሕሳስ 11 ወይ ከዓ ዲሰምበር 20 ከምዚ ይመስል ነይሩ። እስካዕ ቪድዮ ፍጻመ ንዝተኸታተልኩምኒ ካብ ልቢ እናመስገንኩ እየ። ላይክ ሸር ሰብስክራይብ ምግባር ድማ ኣይትረስዑ። ያው ኣብ ኮሜንት ንስንስኻትኩም ክንድዚ ብክንድዚ ኣብዚ ቦታ ሽሪፍና እናበልኩም ንስንስኻትኩም ሓበሬታ ተዋሃቡ። እና ብጣዕሚ ዝፈትወኩምን ዘኽብረኩምን ሰሰናዩ ባይ ባይ